اس ملک عرب دی دھرتی تے اس ملک عرب عرب دی دھرتی تے ہو اک سونے انگل بھوائی آئی اس انگل دے راز اشارے تے میں پوچھیا عید دے چن کولوں کسے تنوید کرائی اس آنکھیا میں دی زندگی وچ اے ہو جائی رات آئی اس ملک عرب دی دھرتی تے اک سوہنے انگل بھوائی آئی اس انگل دے سونی انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی آئی قربان جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہاتم اندھے نجدیک لے قدرت رسول اللہ کی دے قربان شاخیں جھکا فوراً نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ جناب خطیب ذیشان عالم نبی فاضل جلیل سرمایہ اہل سنت حضرت علامہ سید علی ذوالقرنین شاہ صاحب نقوی دامت برکاتہم القدسیہ آپ تشریف فرما ہوئے دل کی اتھا گہرائیوں سے قبلہ کو خوش آمدید کہوں گا ان کے
کے ساتھ ہی ملت اسلامیہ کے عظیم قاری قرآن جناب عزت ماب قاری محمد انیس نعیمی صاحب دامت برکات ملالیہ اور آج کی صدر محفل آل نبی اولاد علی فخر السادات پیر طریقت راہبر شریعت جناب قبلہ پیر سید مظہر علی شاہ صاحب بخاری دامت برکات القدسیہ سجادہ نشین آستانہ عالیہ جام شریف آپ بھی تشریف فرما ہوئے خوش آمدید کہوں گا اور جتنے بھی عاشقان رسول اس محفل پاک میں دور و نزدیک سے تشریف لائے ہیں بوانا سے اور مختلف شہروں سے سبھی کو خوش آمدید کہوں گا سبھی بڑی مہربانی جلدی بیٹھ جائیں اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی آئی قربان سمانا بلا قربان اس نے مطلع کل پل سے ہمیں جس نے خود پا Sibutan